ئەسسالامۇئەلەيكۇم. كىچىك دوستلار، ياخشى تۇردۇڭلارمۇ؟ بۈگۈن بىز يەنە يېڭى ھەرپنى ئۆگىنىشنى داۋاملاشتۇرىمىز. ئالدىنقى سائەت ئۆگەنگەن ف ھەرپىنىڭ تاپشۇرۇقىنى ياخشى ئىشلەپ كەلگەنسىلەر؟ ھە، ياخشى ئىشلەپ كەلدىم. ئەمسە يېڭى ھەرپنى ئۆگىنىشنى باشلايلى. كىتابىڭلارنىڭ 137-بېتىنى كۆرۈڭلار. ئېچىڭلار. ئېلىپبە كىتابى يوقلار ئېكرانغا قاراپ ئولتۇرۇپ تۇرساڭلار بولىدۇ. بۇ رەسىمدىكى نېمىكەن؟ قۇشكەن. قۇشكەن ھە، بۇ قۇش ئوماقمىكەن؟ ئوماقكەن. كۆك رەڭ بىلەن ياساپتۇ لېكىن. يوق، كۆك رەڭ بىلەن چوق قارا، كۆكۈچ يېشىل. بىلەن سېرىق بىلەن قىزىل دېدى. قۇشتىكى قىزىل تۇغان. بۈگۈنكى ھەرپىمىز قۇشتىكى ق ئىكەن ھە؟ ق ھەرپىنى ماڭا ئەگىشىپ ئوقۇپ بېقىڭلار. باش ق. باش ق. ئوتتۇر ق. ئوتتۇر ق. ئاخىر ق. ئاخىر ق. يالغۇز ق. يالغۇز ق. يەنە بىر ئوقۇتىمەن. باش ق. باش ق. ئوتتۇر ق. ئوتتۇر ق. ئاخىر ق. ئاخىر ق. يالغۇز ق. يالغۇز ق. ھە. ق ھەرپىمۇ ف ھەرپىگە ئوخشاپ قالىدىكەن ھە؟ ق ھەرپىنى مەن دۇسكىغا يېزىپ باقاي ھە؟ شەكلى ئوخشايدىكەن. شەكلى ئوخشايدىكەن. لېكىن چېكىتى قنىڭ قانچە تالدۇ؟ ئىككى تال. فنىڭكى بىر تال. فنىڭكى بىر تالدى ھە؟ ئەمسە ماۋۇ. ماۋۇ ئوتتۇر ق. ئەمدى ئاخىر قنى يازىمەن ھە؟ ئەمدى يالغۇز ق. ق ھەرپىنى ماڭا ئەگىشىپ ئوقۇڭلار. باش ق. باش ق. ئوتتۇر ق. ئوتتۇر ق. ئاخىر ق. ئاخىر ق. يالغۇز ق. يالغۇز ق. ق ھەرپىنى دۇسكىغا چىقىپ ئوقۇڭلار. ماڭ. باش ق. باش ق. نەدە؟ باش ق. ھە. ئوتتۇر ق. ئوتتۇر ق. ئاخىر ق. ئاخىر ق. يالغۇز ق. يالغۇز ق. ئەمدى كىتابىڭلارنىڭ 138-بېتىنى كۆرۈڭلار. قاراڭلار. بۇ ما رەسىمدىكى نېمىكەن؟ قوي. قويكەن ھە؟ ئىسمى ئەمەس. ئۇ ھايۋاناتنىڭ ئىسمى قوي. قويدىكى قىزىل تۇرغان ق قايسى ق ئىكەن؟ باش ق. باش ق ئىكەن ھە؟ ئەسما نېمىكەن؟ ئاچقۇچ. ئاچقۇچ ئىكەن ھە؟ ئاچقۇچ. يازدا ۋاقتىدا ئاچقۇچما؟ ئاچقۇچتىكى قىزىل تۇرغان ق قايسى ئىكەن؟ ئوتتۇر ق. ئوتتۇر ق ئىكەن ھە؟ ئەسما نېمىكەن؟ بېلىق. بېلىق ئىكەن ھە؟ بېلىقتىكى قىزىل تۇرغان ق قايسى ئىكەن؟ ئاخىر ق. ئاخىر ق ئىكەن ھە؟ ئەسماچۇ؟ پايپاق. ھەممە يەر چېچەك رەڭ پايپاق. مەن چېچەك رەڭنى ياخشى كۆرىمەن. لېكىن مۇنداق پايپاقنى ئالغىڭىز بارمۇ؟ ھەممە يەر چېچەك رەڭ قازانمايمەن. پايپاقتىكى قىزىل تۇرغان ق قايسى ئىكەن؟ يالغۇز ق. يالغۇز ق ئىكەن ھە؟ ق ھەرپىنىڭ تۆت خىل يېزىلىشى باركەن ھە؟ ئەمدى كىتابىڭلارنىڭ 139-بېتىنى كۆرۈڭلار. بۇ يەردە تۆۋەندىكى سۆزلەرنى ۋە جۈملىلەرنى ئوقۇپ مەشىق قىلىڭلار دەپتۇ ھە؟ سۆزدىن ئۈچ تال، جۈملىلەردىن بىر تالنى ئوقۇغۇزۇپ باقاي ھە؟ ھە، ئالدى بىلەن سۆزلەردىن مانا ئوقۇڭ ھە؟ ئو، رى، ئورۇ، ئو، رى، ئورۇ، نەيرون، ئورۇن. ئورۇن، ئورۇن ئەمەس ھە؟ ئۇ ئەمەس. ئورۇن. ئورۇن. ئورۇندۇق. ئورۇندۇق، ھە؟ ھە. ئەمدى ئورۇندۇق قانچە بولغانىكەن؟ ئورۇندۇق. ئۈچ بولغان. ئۈچ بولغانمۇ؟ ئەمدى مانا ئوقۇ. ق، ق، قەشقەر. قەشقەر. ق، ق، قەشقەر. قەشقەر قانچە بولغانكەن؟ ئىككى بولغان، قەشقەر. قەشقەرنىڭ قايسى مېۋىسى بەك تاتلىقتى؟ قەشقەرنىڭكى. قەشقەر، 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 قەشقەر. قەشقەر. ئۆرۈك. ياق. قەشقەر، قەشقەر. ئالما. ياق. ياق، ئالمىنىڭكى غۇلجا. قەشقەر. ئۆرۈكنىڭكى كۇچار. ئانار. توغرا، ئانار. مەن ئانار. ئانارنىڭكى ئاتۇشقۇ. ئانار، قەشقەرنىڭ ئانىرى. ئاتۇشنىڭ ئۆرۈك. ئەنجۈرى. ئاتۇشنىڭ ئەنجۈرى. تۇرپان. ئۈزۈم. تۇرپاننىڭ ئۈزۈمى. قۇمۇلنىڭ قوغۇنى. ئەمسە، ماۋۇچۇ؟ ماۋۇ؟ چ، ئا، چا. ش، چاش. چاشقان. ھە، چاشقان. چاشقان ياخشى كۆرەمسىز؟ بىر نەرسىلەرنى چىشلەپ كېتىدىغان چاشقان. لېكىن مەن رەسىمگە يازغان چاشقاننى ئۇنىماسلاپ ئويلايمەن. بىر كىتابلارنى چىشلەپ، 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 چىشلەپ قويۇپ كېتىدۇ. مەيدان رەسىمكىنى بىلىپ. ھە، ئەمدى جۈملىنى ئوقۇپ باقىسىز. جۈملىدە ئەڭ ئۇزۇننى ئوقۇڭ. يەي! م، ئ، م. م، ئ، م. ن، ئى، نى، مېنىڭ، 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 مېنىڭ. ق، ئى، ق، ئى، قى. ز، ز، ئى، زى، لىزىل، قىزىل. مېنىڭ قىزىل. س، ئ، س، ئ، سى. ر، ئى، دى، قېرى. سېرىق. مېنىڭ قىزىل سېرىق. مېنىڭ قىزىل سېرىق. ھە، مېنىڭ قىزىل سېرىق. قارا. ب، ئ، ب. ل، ئى، لى. ق، قا. ب، ئ، ب. ب، ئ، ب. ل. ل، ئى، لى، قېلىق، بېلىق. ل، ئى، لى. ر، ر، ئى، رى، مېرىم. بېلىق. بېلىقلىرىم. بېلىقلىرىم. بار. بار. مېنىڭ قىزىل قارا بېلىقلىرىم بار. ھە؟ مېنىڭ قىزىل قارا. قارا؟ قارا. قارا. مېنىڭ قىزىل قارا. مېنىڭ قىزىل سېرىق قارا بېلىقلىرىم بار. بىزنىڭ بېلىق باققۇمىز كەتتى. بۇرۇن بېلىق باققۇمىز بار ئىدى. ئازراق بار. بۇ بالىنىڭ قىزىل، سېرىق، قارا بېلىقلىرى باركەن، ھە؟ ئۇنى ئالتۇن بېلىق دەيمىز. ئالتۇن بېلىق دەيمىكىن؟ يانمىسا. ئەمىسە كىتابىڭلارنىڭ 140-بېتىنى ئېچىڭلار. بۇ يەردە بوغۇمغا بوغۇم قوشۇپ يېڭى سۆزلەرنى ياساپ باقايلى دەپتۇ، ھە؟ ھە. ما تەرەپتىكى بىر بوغۇمغا يەنە بوغۇملارنى قوشۇپ، ما تەرەپتىكى كۆك تۇرغان سۆزلەرنى ياساپتۇ. ئۇكام، بىرىنچىسىنى ئوقۇڭ، ھە؟ بىرىنچى تۇرغان. تاش. ماۋۇ تاشكەن، ھە؟ ئەسلى ئۇنىڭغا پاقا. بىر بوغۇمنى قوشۇپ، ما تەرەپتىكى سۆزگە ئايلاندۇرۇپتۇ. ما تەرەپتىكى سۆزنى ئوقۇڭلار. تاشپاقا. نېمىنى قوشۇپتۇ؟ تاشپاقا. تاش بىلەن پاقا. تاشقا تاش بىلەن پاقىنى قوشۇپتۇمۇ؟ ياق. ئوقۇڭلار. تاشپاقا. تاشپاقا. ھە. نېمىنى قوشۇپتۇ؟ ھە، نېمىنى قوشۇپتۇ دەيمەن. تاشقا. پاقىنى قوشۇپتۇ. تاشقا پاقىنى قوشۇپتۇ يا. تاش دېگەن، يا، تاش دېگەن. تاش دېگەن سۆزگە نېمىنى، نېمە سۆزنى قوشۇپ قويۇپتۇ؟ پاقا. تاشقا پاقىنى قوشۇپ قويمامدىمۇ؟ شۇ بىلەن تاشپاقا دېگەن بىر ھايۋاناتنىڭ گېپى پەيدا بوپتۇ، ھە؟ بىر ھايۋانات. تاشپاقا دېگەن ئاستا ماڭىدىغان شۇ. پاقا دېگەن سەكرەپ سۇغا شۇڭغۇپ يۈرىدىغان شۇ. تاش دېگەن قاتتىق، يۇمىلاق. ئىككىنچىسىنى ئوقۇپ بېقىڭ. ئىككىنچىسىنى ئوقۇپ بېقىڭ. ئىشچى. ما نېمىكەن؟ ئىش. ئىككىنچىسى ئىشچىما؟ يا، يا، يا. قايسىكەن؟ ئىش. ئىش. ئىشقا بوغۇم، يەنە بوغۇم قوشۇپ، ئىشچى دەيدىغان سۆز پەيدا بوپتۇ. نېمىنى قوشۇپتۇ ئىشقا؟ ئىشقا نېمىنى قوشۇپتۇ؟ چى. چى. چى دېگەن نېمە دېگەن گەپ بۇ؟ ئىش دېگەنگە چى دېگەن، ئىش دېگەن بىر بوغۇمغا چى دېگەن يا بىر بوغۇمنى قوشسا، ئاندىن كېيىن ئىشچى دېگەن سۆز پەيدا بوپتۇ. ئاشۇنداق دېمەكچىكەن، بىر بوغۇمغا يەنە بىر بوغۇمنى قوشۇپ، سۆز ياساڭلار يېڭىدىن دەيدۇ. ئۇنىڭدا چوقۇم بوغۇمنىڭ ھەممىسىنىڭ مەنىسى بار دېگىلى بولمايدۇ، بالام. تاش، پاقا دېگەن بىرىنچىسىدە تاش دېگەنمۇ بىر تاش، تاشقا بىلىمىزغۇ تاشلارنى. پاقا دېگەنمۇ سەكرەيدىغان ھېلىقى ھايۋانات شۇ، ھە؟ ئىككىلىسى بىر نەرسىنى بىلدۈرىدۇ، ئايرىم-ئايرىم تۇرسىمۇ. ئىككىسى بىللە كېلىپ، يەنە بىر باشقا بىر تاشپاقا دېگەن ھايۋاناتنى بىلدۈرۈپتۇ. لېكىن مانىڭدا ئىش دېگەن بىر بوغۇم، ئىش دېگەننى بىلىسىلەرغۇ، ئۇنىڭ مەنىسى بار. چى دېگىنى ھېچقانداق مەنىسى يوققۇ، چى دېگەن بىر بوغۇملىكەن، چ بىلەن ئىدىن تۈزۈلگەن بىر بوغۇم. ئەمدى ئىشقا ئۇ قوشۇلۇپ كېلىپ، ئىشچى، شۇ ئىشلارنى قىلىدىغان ئادەم، ئىشچى دېگەن مەنىنى بىلدۈرۈپتۇ. بوغۇملارنىڭ ھەممىسى ئايرىم-ئايرىم تۇرسا، چوقۇم مەنىسى بولۇشى كېرەك دېگەن گەپ ئەمەس، شۇمۇ بالام؟ قالغانلىرىنى قانداق قىلدۇق؟ قالغىنىنى ئۆيدە داداڭلار، ئاپاڭلار بىلەن تەڭ مەشىق قىلىپ، مەشىق قىلىپ، ئوقۇپ كۆرۈپ باقسىلىكەن-دە. ئوقۇڭلار. ئۇندىن كېيىن يېڭى ئۆزۈڭلار يېڭى سۆزلەردىن قىلىپ باقساڭلارمۇ بولىدۇ. يېڭى سۆز ياساپمۇ؟ يېڭى سۆزلەردىن، مەسىلەن، ئاتادىكى تاغا ۋۇز دېگەننى قوشۇپ، تاۋۇز دېگەننى ياسىساڭلارمۇ بولىدۇ. تاغا ۋۇزنى قوشۇپما؟ ئاندىن كېيىن ئاشقا، ئانىڭ كەينىدىكى تاشقا قوشقاننىڭ كەينىدىكىنى قوشۇپ قويسا نېمە بولۇپ قالىدۇ؟ ئاشپاقا. ئاشپاقا. ئاشقا پاقانى قوشسا ئاشپاقا بولۇپ قالىدىكەن. ئاشنىڭ ئۈستىگە پاقىنى سالسا ئاشپاقا بولۇپ قالىدىكەن. ياق، ئاشپاقا. قىزىقارلىق سۆزلەر پەيدا بولدى. تاماقلارنى ئاشپاقا. ھە. قىزىقارلىقكەن، ھە، مۇشۇنداق سۆزلەرنى يازىش. ھە. ئەمىسە كىتابىڭلارنىڭ 141-بېتىنى كۆرۈڭلار. بۇ يەردە بىر كاتتا قوشاق باركەن، ھە؟ ھە. باشقا يەردە رەڭداركەن. چىرايلىقكەن، ھە؟ بىر خىل غەلىتىكەن. رەسىم مەن قوشاقنى مەن ئوقۇپ باقاي، ھە؟ قارا، قارا قۇشلارىم دەپتۇ تېمىسى. تېمىسى قارا، قارا قۇشلارىم ئىكەن، ھە؟ قارا، قارا قۇشلارىم. ئارقاڭدىكى نېمىلىرىڭ؟ ئۇششاق، ئۇششاق بالىلارىم، ماڭا بىرنى بەرسەڭچۇ؟ كۈچۈڭ يەتسە ئالساڭچۇ؟ كىم ئالساڭچۇ دېگەندۇ؟ كۈچۈم نەگە كېتىپتۇ؟ ئالا تاغقا كېتىپتۇ. كېتىپتۇمۇ؟ كېتىپتۇ. ئالا تاغدا نېمە بار؟ ئۆردەك بىلەن غازلار بار. يەنىچۇ؟ ئۆردەك بىلەن غازلارنىڭ ئوينايدىغان سازى بار. ساز ئىچىدە سۈزۈك سۈزۈك سۇغا تولغان كۆلى بار. ساز دېگەن مۇزىكا، ناخشا مۇزىكا سازدىكى ساز ئەمەس جۇمۇ. ئاشتاق سۇلۇق، ئوت-چۆپلۈك سۇلۇق يەر. سازلىق دەيدۇ. سۈزۈك سۇ، سۇ بار. ئوت-چۆپلەر ئۈستىگە ئۆسۈپ قالغان، ئاستىدا سۇ بار ئاشتاق. يەنى سازلىق دەيدۇ. ئاشۇنىڭدىكى ساز دېمەكچى. ئويمان بولۇپ قالغان يەرگە، ئويمان بولۇپ قالغان يەرگە چوقۇم ئويمان بولۇشى ناتايىن. ئۈستىدىن قارىساڭلار، ئوت-چۆپلەردەك كۆرۈنىدۇ. ئاشۇنىڭ ئاستى، ئوت-چۆپلەرنىڭ ئاستى مىچچىدە سۇ. ئاشتاق يەرلەرنى سازلىق دەپ قويىدىغان. ھە، ئاشتاق ئىكەن-دە. مەن كۆرۈپ باققان بار. نېمە دېگەن بىلمىدىم. نېمە دەۋاتقىنىڭىزمۇ؟ سىز كۆرۈپ باققىنىڭىز بارمۇ؟ بار، بىزنىڭ بۇرۇن يۇرتلىرىمىزدا ئاشتاق. يۇرتلىرىمىزدا باركەن، ئەمسە قوينى بىز بارايلى. بۇ قارا-قارا قۇشلار دېگەنچۇ ئويۇن جۇمۇ. بىزلەر كىچىك ۋاقىتلىرىمىزدا تازا ئوينايدىغان. ئويناپ باقايلىچۇ ھېلى. ئۇنىڭ جىقراق ئادەملەر بولسا ياخشى بولىدۇ. ھېلى قانداق ئوينىشىنى ئۆگىتىپ قويۇڭ. ئەسكى كىتابىڭلارنىڭ، تۈگەپتۇ. كەينى تۈگەپتۇ. شۇنىڭغا تۈگەپتۇ. ھازىر ق ھەرپىنى ماڭا چىقىپ قويۇڭلار. ھە. باش ق. باش ق. ئوتتۇر ق. ئوتتۇر ق. ئاخىر ق. ئاخىر ق. يالغۇز ق. يالغۇز ق. ھازىر ق ھەرپىنىڭ تاپشۇرۇقىنى سىلەرگە بېرىمەن. قاراڭلار، مانا. مانا ئىكەن، قارا بوۋاي. قارا بوۋاي ئىكەن، ھە؟ مانا، ئىچى مۇنداق. ئاي، يالىدىغان بوۋاي ئىكەن. بوۋاي. ئەمسە، بۈگۈن ئۆگەنگەن ق ھەرپىنىڭ تاپشۇرۇقىنى سىلەرگە بېرىمەن. ياخشى ئىشلەپ كېلىڭلار جۇمۇ. ھە، ماقۇل. ئۇنداقتا بۈگۈنكى دەرسىمىز مۇشۇ يەردە ئاخىرلاشسۇن. ئاللاغا ئامانەت.